درود و درحمت شرمنده چارو گوشدارو کمانای ساخا مشارند جاگان اشتگیت و شدراو سلامت باتت امروز بهار آمدید گم گرتی مگیتادید شرمنده مرچی منی دیما کتابین گنج آبادی کیچ تم پہ راج دفتری سفرنامہ نبشتہ کار اسحاق رحیم. یہ کتاب چھاپشنگ کتگ ابابگر کلمتی اکیڈمی گوادرا. یہ کتاب چھاپشنگ بتگ فروری 2025. بیایترمی کتاب نیمگا مجہود کنی کی کتابہ بہر پا بہر شمی دیما بوانی انچوکی ما یہ کتاب کسے شمی دیما ہاورتگا. گنج آبادی کیچ سفر انسانی زندگی بنگی جی حرکتان چا یک حرکت ہو حملی اردن کے انسان ایک خازمہ اصابتی چمہ پچکن چا یک جائیا دومی جہا روگے سکین قدرتی یہ دلا پتری او آ گام جنانا سربتک بیانا پر نزاد کاری دیماغو ناشناسی انتادن جائی سری سبزو میزری کچگیا کپیت جائی کوہو ہگارا سربیت گہے زرے مستیں چولان دی پان بیت برے گوں کورے جولیں گورمان لے بکند پر نزاد کاری کتگیں ای سپر آیا زان تو زانکے بازیں ندارہ کو موسما آشنا کرند. جنگل کو کچر کور و زر مرگ و ماہی گانی بارہ آجناگی آسے اناگتیں دریاب چا جنگلی جناوراں حفاظت واسطہ اسباب جوڑ کنگ شکار واسطہ تیر و کمان ایجاد درست چا سفر یا کے سرپر بزاں حرکتا شوہازک بند. قدیم انسانے سفر چا نزانت کاریا دیم پا زانگا جوزی جدید دورے سفر چا زانگا دیم پا نزان تگین چیزا اسباب و اند و دمک و دیارانی بارہا گیش زانگے واسطہ پا نزانت کاری کنک بیت بزان قدیم سفر پا نزانت کاری بودتگ. انسانا نزان تک من کجاو پرچا رو گاں جدید دورے سفر پا شوربندی کنک بیت کہ من کجاو کدی برواں پرچا برواں. قدیم دا میانجی زمانگے بنی آدماوتی سفر مہریو ڈاچی اپسو ارے کمکہ کتگن. جدید دورا موٹلو ہاپی و بالی گرابو اسپیس شپ وسیلہ بند. ہمیں جدید سفر صوبہ سفری احوالانی نبی سگو گال و گال بندانی تہا مزنی پرکی گندک بیت. قدیم سفرہ اولا کاؤ قدیم کنک بتگ رات و زین بتگ مری زمانگا گاڑی تیل و میٹرو مسافرانی مسیٹانی سرا نمدکے گپن زمانگے پجیا اولاک بدل بتگ انسان سرشتہ زانگو شوازگے حب بدل نبتگ چم نامعلومہ معلوم کنگو زانگے اوب گیش بتگ. البت اسی تا سائنسی رنگو کمک مان بتگ زکیں لفظاں تا کلا تو دمبانی بارہا دوگال پائشانی لوکیشنا واہندانی بارہا نویس تک مروچگی نویسکار سائنسی پولکارانی کا پکند کے آرکیالوجسٹاں اے دمبو کلاتانی بارہا چیک وشت. جدید دورہ کیچ سفرنامگانی تہا انگریز ایجنٹ سی ہیم میک گریگر چارلس میٹکالف وتی سفرنامگا وانڈرنگ ان بلوچستان نامہ سال 1882 چھاپشنکن. ای سفرنامگا گوادرا وگردم پنجگورا دیمترا برو کیچے چندین دمگانی کشو رائے آپ کشارکاری ہو وردن اولا کو جامنندانی بابتا جوانی معلومداری مانند. آجی عبدالنبی کابلی 1838 1839 چا کلاتا وتی سفرہ دیم پا ایرانی مکرانو پدا تمپو کیش دن گوادرا جاسوسی مقصدہ کن. انگریز پولیٹیکل ایجنٹ کیپٹن ای سی راس سفر 1888 انتظامیو سیاسی مقصدہ بیت. پولیٹیکل ایجنٹ سی بی مائلز ہم 1874 گوں سیاسی و انتظامی مول و مراداں وتی سفرہ کن. انگریز یا کہ آئیے درکوں میں خاسک چٹانی سات و سفر جاسوسی مقصداں بتگن بھلے شانی احوال اما زمانہ کے بارہوا جوانے معلوم داری دین.
سفر نامگ وتی اندراغان زان تو علم و معلوم داری دانت مکن اشکے ندارگ سازی بیت روڈ و پارک و دگانی قصہ بیت آئیے وانگ پا وشنودی بزا انٹرٹینمنٹ مقصد بیت پا زانتا و پا زانگے گیش کنگا نبیت. البت ندارک سازی ہم لازمین چھ یک جائیہ دومی جہاز سربوگے واسطہ کجام راہ کارمرز کنک بند. اوسپان و آپ و ورد و وراک اطرا و آسودگی سفر نامگے تہا ذکر کنک بند تاکہ رندی سفر کنوک پا آسانی وتی منزلہ سر بے بند. سفر نامگ سفری احوالانی نبی سگے نامن. سفر نامگ دنیا لفظاں کے تہرے ای بندراوتی دومی ملک و جاگہانی ترتاب مردم و رسم و رواج و چمدستین جاؤ واقعات و گمی شام گرنچیں بنگپانی سرا نبی سگے نامن. سفر نامگا نویسکار چوتی سرگوست و چمدستہ وانو کا سرپد کن تو آنی زانگے او بو شوکا رو دینی. اشیے نویسگا شعر و چاچ و بطل ہم کارمرز. ای سفر نامگے نویسکار اسحاق رحیمہ جائی پا بطل و جاہی شعر مارا گوستے قصہ و ویل و واقعات بیان کو تکن. چونے گا اسحاق رحیم وقت بطل و کلاسیکل شاعری مجھ کنوکیں سو ہوئیں ورنائیں لفظاں تھی. ابھی چا بطل و کلاسیکل شاعری مجھ کنگا چاپ و شنگ کنگا اسحاق رحیم وتی سفر نامگانی برکتا ہم بلوچی زبان جوانے نویسکاری جہتا نامداریں. اسحاق رحیم ساتو سفری گوستگیں کتاب دیتگیں دیار و آرجتیں انکین وڑا آئیے ای کتاب ہم یک سفری حوالانن وتی ای سفرہ آمارا کیچے سوادوار. ای کتابہ اسحاق رحیم کیچے بارہ معلوم داریانی جوانی ہم باری یک جاکن. اما معلوم داری کہ آہنی بارہا وانگو زانگے آترا ما بازیں کتابی بانے مارا اس سفر نامگا دست کپن. کیچ کے چوتی قدیم راج دفترہ ما قرآن آکومی بنجاو مشہورین ضلعی بلوچستان گوستو استا مزن ارزشتین دوگے. آس مروچی زمانگا اشیے جیو پولیٹیکل بستار باز گیش بتک. ایگوں کیچ چنال میری سسی پنوے کھلات کوئے مراد شیرن تو کرم گل زمین بر کہور چوگان کھنڈگ کوتی قدیم کھلاتا آبید مچ کے دگو کہنو کورجوانی انکینو وتی ساز و زیمل سیاست و لفظاں کے ہم بنزیاں یکی. نویسکار مارائشی گوستے بازیں کارستان دوچار گیجت جاگہانی سہلابار او ویلو واقعاتانی پدرندگاں دیم پا دیم کن. چا قدیم آئیشی نام بارہ لیکا چیند رسم و رواج آرکیالوجیکل سائٹس لفظاں کی گل نامداری مردم و راشونا حبید کیچے ہنوگین دیم رئی جاور چطورین بارہا گوشید. ارچما مردم کے کیچی یا کہ کیچی دیستگ سفر نامگے وانگا گوستے بازیں یاتی کو یہ تاجک بند. انچوش کے اسحاق رحیم کیچا سروید بلوچستان اکیڈمی و لفظاں کے بارہ گپ کت منا 989 زمانگے ترانگا پر رینید و من کالج لفظاں کی چستویرہ ہوارواں گون غنی پرواز یارمندو کلاتی میرسا قومی آکھل بابا و بازیں کماشیں و ورنائیں لفظاں تو شاعرہ امنیاد باں. لفظاں کی چستویرہ اوار بوگے پجیا ریڈیو پاکستان تربت نیوز ریڈر باں. ملا عبداللہ بلوچ کتاب جائے ترتابہ منا بجنی کت ای مڈی منی کشائند و من وطارہ چری گنجا زبار کو تک اشی ترتاب نہ کو تک. کیچ شہر قدیمی لائبریری مولوی نور محمد پرومیے بتک چا کتاباں زباریں لائبریری ڈولتگی ماڑی تربت مزنے مسیت دیمی نیمگا انگت ہستے. مولوی پرومی و مولوی علندوری زواج عبداللہ دوئیں اشکی ملا نبتگن دینی نیگرائیہ بلوچ راشون بتگن اشانی گیرہ رگ میں راجی ذمہ داری ہیں. بلوچ گوستے نیگرائی راشون راجی راشون بتگن جاور بدل بتگن بلے کیچ بھی بلوچ نہیں انگت تاہی تاہی درکے.
ಈ ಸಫರ್ನಾಮೆಗೆ ವಾನಗ ಅಮ ವಾನುಕ್ಕೆ ಹಾ ಖೇಚೆ ರಾಜ್ ದಫ್ತರ ಬಾಮರ್ದೆ ಖಾರಿಸ್ತು ಜಾಗ ಹಾನಿ ಬಾರಾ ಜಾನ್ ಆ ಬಲ್ಕಿ ಮೂರ್ಶಿದ್ के आगा निवेशकारा एदा चूश बोगश्ते वश्तर बुतगत या के ई चीज जागा मर्दमा इदारा है बारा गेश्तर गप्पी को तेरन गेहतरत पहमग लूटिद के सफरनामग तारीख नहीं के यक चीज़ें बारा सक जोहला को सरजमियागु पूलकारिया कड़ी मकड़ी निवेशक ಈ ಚಮ್ದಿಸ್ತಗೆ ಜಾಗವು ದಮಗೆ ವಾರಹ ವತಿ ದೀದಾ के मुताबिक वानू का मालूमदार खनगे इज़्मे नामिन वती पज्जिया सफरा अंचुश जूरगो बरगींद के वानू वतारा निवेशकारे गोमा अमरा हयाल बेकन अंचुश बीमारित के सफरा मन खनगा इसाक रहीम वती जोहदा बेसोब नहीं वो सफरनामगे वानगा मर्दम गुन निवेशकारा अम सफरिन नदारगा चम्मे वत गिंदगा अंचुश के मंचा शाहीन वेने सीटा निंदगा निशही मर्दको ये बच्चे ने आमा गप वालवतानी निदारगा गोना उदा तुम पे ग्वस्ते जंग वजंगानी दे पदेम गिंदगा ಈ ಸಫರ್ನಾಮಗ್ ಬಾಜಿ ಅಂಚೆ ಬುನ್ಗಪ್ ವದೀಕನ್ ಕ್ಯಂಗತ್ ನಿವೇಶಕ್ ನಬಿತ್ತಗನ್ ಪೂಲಗೋ ವಾನು ಖಾನಿ ದೇಮಾ ಆರಗೆ ಲೂಟಾಕನನ್ कहनो खोरजू मच्छो मचके तक नावामेन पिशी असबाब दर्ब साद पात गोरपात ईद के चकनकारियो ताहतो मंजो हो ग्वरिशा बंदो के रस्म रवाज गाल बंदो लफ्जियात अमा बुनगपन के जिता जिताएं किताबे निवेशके लूटा कनन आर्कियोलॉजिकल साइटा निबारा यक मजनी पूलकारिये पकारिन केचे जातगे राज दफ्तर बारह अरबी फारसी यूनानियो ईदगे राज दफ्तर निवेशक ची गुश्तग जंगो बजंगानी बारह ची आवाल देन हम सरजमे किताबे निवेशको रिदोबंद दयागे वाहकदारन साजो जेमर लफ्जा को रवेदक वत जिता जिताएं सरहालंत के निवेशक लोटन अंचुश के कुए मुराद गुले जमीन शीरें दुकुर्म बर्रे कऊर चौगाने कंडक मनी दिला अंचे जेवाएं सरहालंत के ई यक्या गेश किताब बुतकनन केचे निगराई सियासी कारोबारी और इल्मी कारस्तानी बारा जिताएं पूलकारी दरकारें मनी दिला एक सफरनामा किया नजारक नबी नेके सफरनामक वती वानो के जानगे तुन्ना पायक किताबी असर कुतकन हजारा साल पेशे गंजाबाद वहदे जूरा किए देमावती नामे मट्टे नगा दाश्त नकन गंजाबाद केच बित उशे बुंजाई शहर तुरबत बित भले इशे ग्वस्तगो अस्ता अमा साबा बंदूकिन केचे चिनाले मिसाल बलूचानी गोरा अमानत पहाजगे निशानीन ये चिनाले साहेगा अजारा दीवान मजलिस बुतग ओ इशिये चेरा सोहलो त्रान बुतग ओ शेर ओ दास्तान बुतग ये मजलिस जाहम बुतग ओ ओस्पानम बुतग इसाक रहीम होती सफरनामगा इशिये पुशदरी के सहा जवान बयान कन केचे महलूकाचा कदीमा कहने सरा जिंदमानी कुतग सरजमे दमगा कहनानी वसीला नान वार्तक ब्रिंज गल्ला सब्जियों नीवक बुतक कहनवत यक बलाएं दूधवानी वाहुंदित इशिये आपे गिरोबंदे बेदरवरें रहबंदी बुतक शपा तासो तगार बुतक रूचा आपे गिरोबंदे वास्ता साहिब पादकनगो आपचा इस्सादारिये डगारा दोमीगे नेमगा तर्रे नग बुतक वही अंची रहबंदी बुतक के कस्सा इशिये प्रोशके इम्मत न बुतक केचा कहनानी के बामा जो रकांदात इशिये नुकसान तहना किश्तो के शायरी नबित यक बलाएं दूधमाने यक सरजमे मौसमे यक वशी व शादमानी त्यौहारे आसर बित कहने बरकता मचकेदक जिंदगिन मचकेदक हामी ने बुनो बुनजेन आमीन को होती बेबहाएं रस्मा गुंगाल और लफ्जा बलूची जुबान और लफ्जा के ग्रा बहाएं मट्टी गुंशो अकेम कानिज को ढोलको रंगो गित्रान रीकियो सोरापग नाव शगज पात गोर पात कपात तोरो ओहन उदगे आजारा लफ्ज च कहनानी बरकता जिंदगन केचा कहनानी अलासिये बरवरदा नोकें पदरेज बरिशिया बंदोकें लफ्जियाता
زبارو ناجناگن قدیمہ کیچے ساچ سکیں وش دلیں ساچی بتگ گوکو گرانڈ مرگے میر بتگ سوتو چاپ بتگ وروی جی اڈانی اشتان چکی نو گڈگی والی بال و فٹ بال دل دوستیں لے بتگن رمضانہ سہورا مردم پا ڈھول پات کنک بتگن آمینو جو پاگا سوتو چاپ بتگ درچ کو سیسیو بٹے شکار بتگ سید و خرگوش کو کورمائک بی حساب بتگ اچھیں گرو بندی نہ بتگ کسی ترسو بیم نہ بتگ ارکس گو چرئی توپگو گوارچا ماہوریا ارکوریا کے دلائی لوٹ تگ پا پکنکا شتگ جام گونگان شورما امبیان و گروکا حبید بی حساب پکنک پوائنٹ بتگن امبیان میرانی ڈیمے کیچ منٹ ایریا چیر تر رہے گروک او شورما جاورانی وڈالی بت دودھ پرشتن رسما رنگ مٹین کارو کس بدل بتن سوتو زیملی تب ہم بدل بتن بلے کیچ گو کیچ کورا نہنگا انگت بلوچ زمین دل بندہ امارنگا بادشاہی کنگان انچوش کے سبزل سامگی سوتیا گوشید نام منی کیچ کور 100,000 کورے مستران جنت گرو گشکور چو سروزا مستوان 2000 ابتے میرانی گورمے ہار منی چم دستگینن ایچ آود دے نیمگا ہارتگینی نہن مین میڈ ہاریت ایشا ناصرہ بادا بگردہ گیونا بیابی حساب کہنو کورجو باردات بازی میتگی زیر آپ کت مزنی کچیا محلوک چوتی قدیم میتگاں پا لڈو بارا لاچار کت ابھی چریشاں ای آرا مچکے تگا کشت و کشار مالداری و روزگار وسیلہ تباہ کتن امی آپے چیرا کیچ کورو نہنگے بزیں جنگل ہم زیر آپ تو علاس بتن اگا ای مزنی تاوانا پد دشت 30,000 ایکڑ کشت و کشار بتن انگت دردی پدوت بلے چمے نابو دیا ای ہم نبت جہندم چا باد گیرا کاپر شد ناصر آباد چوتی قدیمہ زیبائیں انکینی بتگ اشی قدیم بازار و میتگ 2000 ابتے میرانی ڈیمے سیلاپا تباہ کدن ای پا لڈو بارا لاچار بت تربت مند روڑ سراحت کو دوبر آباد بت اشی ہم کہنو مچ کے دگ زیرا بتن ای میتگا نصیر خان نوری گو کیچی لشکرہ دیم پا دیم بیت کیچی لشکر نوری سپاہ شریں تکی کشید نوری گوشید مرتگیں سپاہی منی اب سے نالے برابر ناند آئی مزنے تاوانا کمار نکن کیچی لشکر میرت کے کلاتی اون بلوچے رچید تاوان بلوچے کن ایک وستے کستن زکے زدن 2025 کیچی کلاتیے گالبند بلوچی جب زگو یک مشتی جب زگاں دور کو تک بلوچے درد یکن نقصان و تاوانم سنگن کلات میں بیت کہ کیچو گنداوا دال بندنو خزدار بلوچ یکیں زمزیلا تپاکیے کڑیاں بستن کیچ گواچنی آبادن چربیدگی زیملی سیاسی لبزان کی علمی و کشت و کشاری دود مانے برکتا گنجو مالا سر ریچن اوچا سرمتابی گنجا ہم پر بتگ امی سرمتابیو کسملی کی ساوبا چا گنج آبادا ایچ اوچا ایچا کیچ بیت زکیں کیچ اگانچے وطی کہنو کورجوانی برکتا پر مالے ہندی بتگ مروچی مکرانے علم و لفظان کے ہنکین کاروبار و تجارت مستریں بنجائن یونیورسٹی میڈیکل کالج ریزیڈنشل کالج بوائز و گرلز کالج انجینئرنگ یونیورسٹی گرلز کیڈٹ کالج نرسنگ کالج یا کالج و بی ایس آپ پرائیوٹ اسکول و انگلش لینگویج سنٹرانی بنجائن و سال 2025 کے چگلیں شال کوٹا پد باغیں بلوچستان دومی مستریں شہریں تربت شہرہ چوگان کھنڈگے کلات کشتنگ کلات شائتم پو کوش کلات و نوک کلات او ایدگر ببند کے میریو کلاتو کو ناصر آباد سامیو شہر کو پدراگ
و چربو کو تم پو درستانی رہتگیں باڑوانی چیرا کیچے وشی موسمانی شاد کامیانی داستان و بدیں جاورانی ہزاریں غم و ہندو پاستگن ای کل پولگے و حقدارن اے سرمتابے ملک دینار گچ کی شہید امید بلوچ داد کریم شیرانے جوان مرے امتانے گوائن یہ اشرف درہ پالوان سالمی دادن سروزی سبزل سامگی زیرو کو ساز و زیمل زمین یہ ملا فاضل ملا قاسم ملا عبدالنبی اسماعیل پلابادی و عطا شاد شیرانی برادار دفترن یہ آتو کو سارو کے وشتا میں الہان و زیبائیں صحبتانی پڑن یہ کوشکلات چکنے زیبائیں نقشن یہ استا آشو میں شاہوکاریں دستانی ساچتگیں انگلویں منجہو شاگیں گوانزگیں اساک رحیم چوتھی سفر نامگا مارائی درستانی آتانگی جیت و سکیندن کے کیچ دریافت کنک بید چاہیا کنچیں سرجمین پولکاری آسرا کیشی برکتا کیچے امک تک پہنات پا آو کی پدری چاں کتابی رنگا درج کنک بید تچکیں گا پشن کہ زکیں کیج سامی دا ناصرہ وادائن بلے مروچی ہی مادگے کلاتا بگر دا ریدی گن کیچے ہی سفرہ انچوش کے منگوشت نویسکارا منا منی گوستا برد یک یک اما جاگئی کے من کسانی آدیستگ تر و گرد کو تگ سیل و سواد کو تگ لیب و گوازی کو تگ درست شمانی دیما حیالانی کمیتا وشبال بتن تمپ چوتی قدیم راج دفتر کیچے ارزشتییں شہریں اشارے بازیں واقعات میں دفتران درجن اشیاء میں سفر نامک کے گوستا در ملکی ساتا و سفری کاروباری سیاسی و جاسوسی نویسکاران درج کو تگن وتی زمان گے حوالان دین چوشکے انگریز ایجنٹ آجی عبدالنبی کیچے وتی ساتو سفر کے سانچا تم پو مند بارہا گپ کن دمگے آکھم و میر و موتبرانی بارہا مارا جوانی معلوم داری دن امی کارا میں زمانگا بزا کے ساس 150 سال رن اساک رحیم کن یہ مزنی مدتا دمگا مزنی بدلی صدلیت نویسکارانی سفر مقصد ہم پاک جتان عبدالنبی انگریز چانو گرن انگریزا آلہ سرکن کیا گا آدمگا بیر بار قبضہ کن گوڑا کجام راہاں کارمرز بکن کجام مردماوتی دلارو ربالو بکن میں نویسکار اساک رحیم چب بلوچیتا سرچکارن نیو کا نبی ہے والا دوبار درج کن او وانو کا سرکن بلوچے استیں جاوراں وہ مسجد تو اسکولانی قبضہ گیریا گام پا گام بستگیں چیک پوسٹانی قصہ پا نادل کشیو بجن کارد وانو کان جائی بجنی کو جائی وشنود کن گلزار گچ کی اب بلوچستان 18 جنوری 2025